الله فرمائی اے زما حبیبا ما دے پا اغواخ قسمی چھ پا کم وقت کے ما موسیٰ تا فتح ورکڑے دا واللیل اذا سجا ما دے پا تور شپے باندے قسمی فرمائی لشپینا کم شپا مراد دے لشپینا امام غزالی فرمائی اغا شپا مراد دے چھ پا کم شپا کے اللہ دے کل کائنات نظام ودرولو ایوش پوا لکھ شانتے ساتھ وہ اللہ 27 سال پا دے ایوش پا کے تیر کرل او پا دے یوش پا کے اللہ جنتونو تا وراء الورا اخپل محبوب تا زیارتونا اخپل محبوب تا اغا مقامات خیل نو گویا کہ امام غزالی فرمائی اللہ فرمائی اے زما محبوبہ ما دے پا اغش پہ باندے قسم ہوئی پا کمش پچتا تا ما خپل دیدار در عطا کھڑائے دے فرمائی ما ودعک ربک وما قلا ندستا رب تپری خود ہے او نیتنا خوخ کرزولائے محبوبہ تخو اروا خوخ خوخی نیت پری خود ہے او نیتنا خوخ گرزولائے صحابی عرض کے قربان کلر آسے محبوب فرمائی دس مکے دے آسمانونو ایس تخلیق نو شوے زعال تلاخ پر رب یادو کے اما فرمائی اول ما خلق اللہ نوری اللہ رب کریم پہلا زمان نور پیداو فرمائے لو اغوخنا خوش قسمت یو پا خدای ذات قسم چدا سے مجلس ترا غنڈ شوی چدا سے مجلس ترا غنڈ شوی فرمائی اے محبوبہ دستا رب نتپری خود ہے نینا خوخ گرزولے فرمائی ولل آخرتو خیر لک من الاولا اے محبوبہ دستا ہارا تیرا شوی لمحہ دارا روان لمحہ چدے دا بلے اغی نزغورا ہو گرزاؤں ما علماء دو تفسیرون لکلی دی دو تفسیرون یو تفسیر دادے چھ اولانا مراد تیر شوی وقت تے او آخرانا مراد را روان وقت تے اولانا مراد 2019 تے او آخرانا مراد 2024 تے آخرہ را روان وقت یعنی اے زما حبیبہ پا 2020 کے پا 2021 کے پا 2022 کے پا 2023 کے با اے زما محبوبہ دے تا یادون کو تعداد دمرا نوی چا سمرا با پا 2024 کے اگرزے گی دا بزیاتی گی انشاءاللہ دا بزیاتی گی اللہ وعدہ دا اے زما محبوبہ چستا ذکر ما پورتا کڑای دے او ستا ذکر بمخ تا زیادوی یو تفسیر دا دے او یو تفسیر دا دے چا اولانا مراد دنیا دے او آخرانا مراد دے آخرت ورز دے یعنی اے زما محبوبہ پا دنیا کے تا کم شان دے تا کم مقام مادر کڑائے آپ اخبر زگی باندے خود آخرت وال شان چستا دے اغا بیلو ٹولو شانون ورا والورا شان دے